جٿ دوکا ۽ دولا. ته اسان لاء مسئلو پيدا ٿي ويندو. ڪير ڪندو اهو مسئلو؟ سوڍل يا پيرل؟ السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو قاضي عبدالستار ۽ اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlogs. دوستو اوهان ڪيئن آهيو، اوهان جا ڪهڙا حال آهن؟ مان اميد ڪيان ٿو ته سڀ منهنجا دوست جيڪي منهنجا سبسڪرائب دوست آهن ۽ جيڪي منهنجا نيو سبسڪرائب دوست جيڪي هينئر منهنجو چينل ڏسي رهيا آهن ۽ منهنجي چينل تي جيڪو ويڊيو ڏسي رهيا آهن انهن دوستن کي مان welcome ڪيان ٿو پنهنجي هن چينل تي ۽ مان اميد ڪيان ٿو ته منهنجو هي ويڊيو اوهان آخر تائين ڏسندا ۽ منهنجي هن ويڊيو ۾ مان اوهان دوستن کي جيڪا اپڊيٽ ڏيڻ وارو آهيان اها اپڊيٽ آهي سنڌ ٽي وي جي بهترين سوپ سيريل دولاب ته دوستو اڄ ڳالهه ڪنداسين سوپ سيريل دولاب جي ۽ دولاب جي اها قسط جيڪا اوهان ڏسي چڪا آهيو ۽ هينئر جيڪا اچڻ واري آهي قسط اها ڪهڙي قسط ايندي اها ايندي 21 نمبر قسط. 21 نمبر قسط ۾ ڇا ٿيندو ڇا ٿيڻو آهي ان بابت اوهان دوستن تائين مان پوري اپڊيٽ پهچائڻ وارو آهيان ۽ هن کان علاوه جيڪو 20 نمبر قسط ۾ اوهان ڏسي چڪا آهيو ۽ پورو جيڪو ماجرو جيڪو مير شاهنواز خان جو جيڪو ڪيس، جيڪو دولاب، جيڪو هن جي مٿان دوکو ڪيو وڃي ٿو، سوڍل وارن مٿان، مراد وارن مٿان جيڪو دوکو ڪيو وڃي ٿو، اهو اوهان ان بابت چڱي طرح اوهان ڏسي چڪا آهيو ۽ هينئر اڳتي جيڪا انهن سان دولاب ٿيندو، انهن سان جيڪو دوکو ٿيندو، انهن سان جيڪو ايڏو سارو وڏو بدگمان ٿيندو جيڪو اوهان دوست ڏسي دنگ رهجي ويندؤ. مان اميد ڪيان ٿو ته هي منهنجو ويڊيو توهان آخر تائين ڏسندؤ ۽ جيڪي دوست منهنجي هن چينل تي نيو آهن ته مان انهن دوستن کي اها ئي گذارش ڪندس ته دوستو جيڪڏهن اوهان منهنجي چينل کي اڃا تائين منهنجي چينل کي اوهان سبسڪرائب نه ڪيو آهي ته برائي مهرباني مان اوهان دوستن کي چوندو هلندس نهايت مودبانه گذارش ڪندو هلندس ته سڀ کان پهريان منهنجي هن چينل کي اوهان سبسڪرائب ڪيو ۽ منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسو ۽ منهنجي هن ويڊيو کي آخر ۾ ڏسي پنهنجي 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 رايو ڏيو پنهنجو پنهنجو رايو اختيار ڪيو ۽ مان منهنجي جيڪي هي جيڪا محنت آهي جيڪا جفاڪشي آهي مان جيڪا محنت ڪيان ٿو اوهان دوستن جي لاء اوهان پرين پيارن جي لاء ۽ ان ۾ هڪ منهنجو پنهنجو هڪڙو فائدو آهي دوستو ته مان هي جيڪو ويڊيو منهنجو ظاهر آهي واچ ٿيندو اوهان دوستن تي جيڪو هي ويڊيو منهنجو واچ ڪندو ته ظاهر آهي آخر تائين منهنجي هن ويڊيو کي واچ ڪندو ته توهان دوستن جي وڏي مهرباني ٿيندي ۽ هن کان علاوه مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته منهنجي هن ويڊيو کي ڏسي ۽ ڪمينٽ ضرور ڪيو ته منهنجو جيڪو هي وائس ڪوالٽي ڪيئن آهي منهنجي لينگويج ڪيئن آهي منهنجا تلفظ ڪيئن آهن جيڪا منهنجي ٻولي آهي ظاهر آهي مان جنهن علائقي مان جتان مان آئون ڳالهايان پيو جنهن علائقي مان ان منهنجي جيڪي وابستگي آهي اها آهي منهنجي اتر سنڌ سان ۽ مان بيسيڪلي اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته مان پاڻ به هڪ اداڪار ئي آهيان هڪ ڊائريڪٽر رائيٽر به آهيان پنهنجون ڪهاڻيون پنهنجون فلمون به مون کوڙ ساريون ٺاهيون آهن ۽ اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته هي جيڪا به رهنمائي آهي مان اوهان دوستن تي پهچائڻ جي ڀرپور ڪوشش ڪندس ته دوستو هاڻي دير نه ڪيو پنهنجي هن قاضي عبدالستار جي چينل کي جلدي جلدي ۾ سبسڪرائب ڪري وٺو ۽ جيڪي به ويڊيوز هتي منهنجا رکيل آهن ان سڀن ويڊيوز کي آهستي آهستي اوهان پنهنجو واچ ڪندا هلندو ته مان دوست اوهان دوستن جو نهايت شڪر گذار رهندس ۽ دوستو اڄ ڳالهه ڪيون ٿا هن. ٽائيم جيڪا مان اوهان تائين اپڊيٽ پهچائيندس اها آهي قسط نمبر 20، 20 جي جيڪا اوهان ڏٺو هوندو مير منصور خان پنهنجي جيالن کي پنهنجي جيڪا ان جا جنوني جيڪي اسٽوڊنٽ حضرات آهن يا جيڪا هن جيڪي تنظيم جوڙي آهي انهن تنظيم کي پاڻ وٽ گهرائي ٿو ۽ انهن ۾ جيڪو آهي انهن جي هڪڙي ڪانفرنس ڪري ٿو انهن سان ويهي ڪري انهن کي وڏو مطلب پنهنجي حق جي لاء آواز اٿارڻ جي ڀرپور ڪوشش ڪري ٿو انهن کي سمجهائي ٿو ته پنهنجا حق ڪيئن وٺبا جنهن تي اتي مٺو بيٺل هوندو آهي مٺو جيڪو اهو به انهن ڪمدار ۽ مير شاهنواز جيڪو ڪمدار جي باري ۾ جيڪو چئي ٿو ته مان انهن سان ڪڏهن به ٺاهه ڪونه ڪندس هن بابت انهن کي ٻڌائي ٿو ۽ هن کان پوء جيڪي هن جي جيڪي شادي ٿئي ٿي پئي ڪڪر وارن جي جيڪا گل پري سان شادي ڪري اچي ٿو پيو ڪڪر وارا ۽ اتي جيڪا گل پري کي بلڪل سينگاريو ڪونه ويو ۽ اوهان ڏٺو ان ويچاري کي بلڪل نه ڪو ميڪ اپ نه ڪو مطلب جيئن ڪنوار کي سينگاريو ويندو آهي ان ڪنوار کي به ڪونه سينگاريو ويو. مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته ظاهر آهي جيڪي عام سماجي جيڪي اسانجي هن سنڌ ۾ جيڪي واقعات ٿين ٿا جيڪي دشمنيون ٿين ٿيون دشمنن مان ڪيئن سڱ ورتا ويندا آهن ۽ جيڪي اهي نياڻيون اتان نڪري ڪري ٻئي دشمن جي گهر تي وڃن ٿو ته انهن وٽ ڪهڙو ڪهڙو انهن کي مسئلا مسائل پيش اچن ٿيا ۽ اهي ويچاري ڪهڙي ڪهڙي ڏکن مان گذرن ٿيون ته دوستو جيئن اوهان ڏٺو ته گل پري کي هو پرڻائي پاڻ وٺي اچن ٿا جتي ان جو پيء ملوڪ وڏيون خوشيون ڪري ٿو ڌوڙ شرنن جون ڳالهيون ڪري ٿو پوء به اهي سين به هن 20 نمبر قسط ۾ ڪونه ڏيکاريا ويا ته جتي اهو جهمريون هڻي ٿو يا اچڻ سان ئي جيڪو آ ڪڪر وارا گل پري کي وڃي پنهنجي اتي اڇلائي ٿو جيڪو پنهنجي مائر کي ۽ ڪونج کي چئي ٿو خبردار ڪا به سيج نه هتي سجندي ۽ مان جيڪو آهي هن کي هڪ دشمن کي جهڪائڻ جي لاء مان اهو قدم کنيو آهي مان دشمن جي ڌيء وٺي ته پنهنجي ڳلي تي ويهاري آهي هن کي هاڻي اهو ئي سلوڪ رهندو دشمنن وارو ته دوستو جيئن اوهان ڏٺو ته ان ويچاريء کي. هن ويچاريء سان جيڪو ويڌن ٿئي ٿو پيو اهو اوهان بقول ان ۾ جيڪو اوهان قسط نمبر 20 ۾ ڏسي چڪا آهيو ۽ دوستو جيڪو اڳتي ان ويچاري سان جيڪي ڪيس ٿيڻ وارا آهن جيڪي دولاب ٿيڻ وارا آهن جيڪي ڏکيائيون پيش اينديون گل پريء جي لاء ۽ جيڪي سوڍل سان جيڪي ظلم ٿيندا ۽ سوڍل جيڪو گل پريء کان بغير رهي نٿو سگهي ۽ اهو پنهنجي گل پري جي آس پاس جي جيڪو آهي ويجهو گهمرا ڦيرا پائي ٿو پيو جنهن جي ڪري اڳتي ان کي ڪيتريون ڏکيائيون پيش اينديون ۽ مان دوستن کي ٻڌائيندو هلان هي ڊرامو تمام اڳتي جيڪو آهي وڌي ڪري ڏاڍو زبردست ٿي ويندو ۽ هن ڊرامي ۾ جيڪا عڪاسي ڪئي وئي آهي اڄڪلهه جي ماحول جي مطابق ته جيڪا اها عڪاسي آهي اها زبردست عڪاسي ۾ ڪئي وئي آهي ۽ جنهن ۾ اوهان ڏسو پيا ته بهترين جيڪو آهي پس منظر جيڪو به جيڪا لوڪيشن رکي وئي آهي ڊرامي جي بقول لوڪيشن ان ۾ ٿورو ٿڪا جيڪي ڪم آهن اهي ٿورا تمام جيڪو آهي نه ان ۾ جيڪا جيڪي حويليون آهن اهي جيڪي ڏيکاريون ويون آهن اهي به جيڪو بنگلا بنگلوز وغيره جيڪي ڏيکاريا ويا آهن بنگلوز به اهي. ته دوستو جيئن اوهان ڏٺو ته جيڪا مان ڳالهه ڪئي پئي لوڪيشن جي حوالي سان جيڪا لوڪيشن ڏني وئي آهي جنهن ۾ بنگلوز ڏنا ويا آهن ان ۾ تمام جيڪا عڪاسي آهي زبردست نموني سان ۽ مير منصور خان جيڪي بنگلوز ڏنا ويا آهن يا مير شاهنواز کي جيڪي بنگلوز ڏنا ويا آهن انهن جي تمام بهترين عڪاسي آهي پر ٿورو ان ۾ مار کائي ويا آهن لوڪيشن جيڪا آهي بلڪل اهو ائين جيڪو آهي نه گذاري لائق جيڪا ان ۾ لوڪيشن ڏني وئي آهي ڪو به ان ۾ لوڪيشن جو مزو نه آهي ته مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان هي ظاهر آ اوريجنل ٺيڪ آ اوريجنل شيء هوندي آهي ظاهر آ هي ڊرامو آ ۽ ڊرامي ۾ جيڪي ڏکيائيون ۽ جيڪي مشڪلاتون پيش اينديون آهن اهو جيڪو ڊائريڪٽر کي ئي خبر هوندي آهي جيڪي ڊائريڪٽر سان وابسته جيڪي ماڻهو هوندا آهن جيڪي انهن سان گڏ ڪم ڪرڻ وارا هوندا آهن انهن جي لاء وڏا مسئلا مسائل پيش ايندا آهن جنهن ۾ ڪٿي ڪٿي به اهڙي لوڪيشن هوندي آهي جيڪا لوڪيشن ظاهر آهي جيڪي ٻهراڙي جا علائقا آهن يا بنگلوز آهن انهن ۾ انهن کي جيڪا لوڪيشن ڏني ويندي آهي اها فري فنڊ جي ڏني ويندي آهي ۽ جيڪي ڪراچي ۾ هجن يا ٻيون جيڪي جتي وڏيون وڏيون سيريلون ٺهنديون آهن سٽي جي حوالي سان ته اهي لوڪيشنون جيڪو آهي خريد ڪيون وينديون آهن ۽ هي جيڪي آهن گهري وٺي ورتيون وينديون آهن. يعني فري واريون هونديون آهن پوء فري واري ۾ ڪجهه اهڙا مسئلا ۽ مشڪلاتون پيش اچن ٿيون جنهن جي ڪري اهي جيڪي وڏيرا ماڻهو آهن جنهن جي خلاف هي ڊرامو تيار ڪيو ويندو آهي ۽ انهن ئي وڏيرن کان ئي جيڪو آهي منهن جيڪو آهي پنهنجو ٽيڙو ڪري يا انهن اڳيان بيهي ڪري انهن کان اهي بنگلوز وغيره ورتا ويندا آهن ۽ ڪجهه ڳالهيون انهن جون به ٻڌڻيون پونديون آهن ته توهان اسان جي خلاف هي ڊراما ٺاهيندا آهيو پوء به وري لوڪيشنون به اسان کان ئي وٺندا آهيو انهن ويچارن جي لاء جيڪي مسئلا مسائل پيش ايندا آهن مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته توهان اگر گڏ هجو انهن کي ته توهان کي ان شيء جو خبر لڳي ويندي ته مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته جيڪي مشڪلاتون هن ۾ اچن ٿيون پيون پوء به ان جي جيڪا دريا دليري آهي جيڪي ان جا ڊائريڪٽر آهن فرزند ملڪ عرف کجو صاحب جيڪو هي تمام ڏاڍا محنتي ۽ تمام گهڻا محنتي ۽ جفاڪشي وارا ماڻهو آهن جيڪي همت نه ٿا هارين رپيو بچي نه بچي پوء به اهي پنهنجو هن کي پنهنجي نالي کي روشن ڪرڻ جي لاء يا پنهنجي جستجو کي هلائڻ جي لاء انهن پوئتي قدم ناهي موٽايا ۽ اڳتي قدم وڌائين ٿا پيا اهو انهن جي جيڪو آهي جس لاڻي آهي ان جي هڪ همت آهي ان جو حوصلو آهي ته دوستو مان اميد ڪيان ٿو جيڪا اچڻ واري قسط آهي 21 نمبر 21 نمبر قسط ۾ اوهان بقول جيڪي مشڪلاتون گل پري جي لاء اينديون يا سوڍل وارن جي لاء اينديون ڇا هاڻي اهو مراد خان جيڪو انهن واعدو ڪيو هو ته مراد خان کي آزاد ڪرائيندا پيرل کي ته انهن ڇڏي ڏنو هاڻي پيرل اڳيان وڃي ڪري جيڪو آهي ڪهڙو قدم کڻندو ۽ پيرل ڇا ڪندو ڪهڙي حساب سان ڪهڙا ڪهڙا قدم کڻندو اهو قسط نمبر 21 مان اوهان کي ٻڌائيندو هلان ته پيرل مٿان اهڙو ڪو خطرناڪ جيڪو آهي رخ اختيار ڪري ۽ ٿي سگهي ٿو ته پيرل به متان ماريو وڃي ۽ جيڪو آهي سارو اهو قسط نمبر 21 ۾ اوهان بقول ان کي ڏسي سگهندؤ ۽ سوڍل به جيڪو آهي انهن جي گهر جي ٻاهران لامارا ڏئي ٿو جنهن جي ڪري انهن جي مٿان به هڪڙو ڪارب جو الزام به اچي ٿو ۽ اهو به اوهان ان قسط نمبر 21 ۾ ڏسندا ۽ جيڪا سوڍل کي هي ککر وارا رزن وارا جيڪي مار ڪٽ ڪندا ۽ جنهن جي ڪري هو پنهنجو ڪيس پڪو ڪرڻ جي لاء مراد وارن کي ڪون آزاد ڪرائيندا ۽ مراد وري جيل ۾ رهندو وري هي جيڪو آهي پورو ڊرامو وري اتي ئي هنن جيڪو آهي ٽن چئن ڏينهن ۾ اتي ئي ڦرندو رهندو ۽ جيڪو هن تي ظلم ڪيس ٿيندا هوڏانهن مراد وارا جيل ۾ رهندا ۽ هيڏانهن شهنواز جيڪو چاهيو پئي مير شهنواز خان اهو ان جو اهي ٿيو هيڏانهن مير منصور خان جيڪي ماڻهو پنهنجا جوڙيا آهن جيڪي ان جا جنوني جيڪي ڇوڪرا آهن اسٽوڊنٽ جيڪي ان جي پوري ٽيم جوڙي وئي آهي تنظيم اهو ان ٽيم کي اڃا وڌائڻ جي لاء ماڻهن کي چئي ٿو ته توهان پنهنجا ماڻهو اڃا به وڌايو ته جيئن جيڪو آهي اسان پنهنجي حقن جي لاء آواز اٿاري سگهون ته دوستو هي جيڪو آهي اهي سڀ معاملات توهان ڏسندو قسط نمبر 21 ۾ ۽ پوري هن ويڊيو کي اوهان بقول ڏسو ۽ مهرباني ڪري منهنجي هن ويڊيو کي اگر جيڪڏهن اوهان آيو نيو ته مان اوهان دوستن کي اها ئي گذارش ڪندو هلندس ته دوستو منهنجي هن چينل کي. وڌ کان وڌ سبسڪرائب ڪيو ۽ پنهنجي دوستن کي به چئي منهنجي هن ويڊيو کي لائڪ ۽ آخر تائين واچ ڪيو ته توهان دوستن جي وڏي مهرباني ٿيندي ۽ مان ڀرپور اميد ڪيان ٿو ته اوهان دوستن جو ساٿ ۽ سهڪار مون سان هميشه رهندو ۽ مان به اميد جيڪا توهان جي اميدن تي توهان جي قولن تي ڀرپور لهندس اوهان دوستن کي ۽ سٺا سٺا ويڊيوز اوهان دوستن تي پهچائيندو رهندس ۽ ڪجهه ڏينهن جي ڪري جيڪو مان هتي نه اچي سگهيو آهيان اوهان دوستن کي ويڊيوز ڪونه ڏنا آهن ان جو هڪڙو ڪارڻ هيو ته منهنجي طبيعت خراب هئي طبيعت خراب هجڻ جي ڪري منهنجي گلي ۾ درد آواز ڪونه نه پيو نڪري سگهي ان جي لاء اوهان دوستن کي مان ٻڌائيندو هلان ته وچ ۾ هڪڙو اسانجو هڪڙو شوز به هيو ڊرامو هو جيڪو آ ڌرتي جي ڌي اسٽيج شو جيڪو ان جي ڪري ڪجهه جيڪو آ تڪليف ٿي پئي ۽ ڪجهه بخار وغيره يا ٿڌ جو ڪجهه ماٺو اچي ويو ان جي ڪري جيڪو آ مان دوستن تائين مان ويڊيو ڪونه ڏئي سگهيو آهيان. مان اميد ڪيان ٿو ته منهنجي هن ويڊيو کي اوهان آخر تائين ڏٺو هوندو ۽ پنهنجو لائڪ ڪمينٽ ڪرڻ نه وساريندا دوستو ۽ توهان دوستن جي وڏي مهرباني ۽ جيڪو آ مان هاڻ چاهيندس ته اوهان دوستن کان وٺان اجازت. ۽ نيڪسٽ واري ويڊيو جي اچڻ تائين قاضي عبدالستار کي ڏيندا اجازت الله حافظ.